ادي امام من است ادي امام من است من غلام ادي هزار جان کی دامی فدا بنا میں ادی شانی سردار علی دا پیا دو جگ دے وچ چل جائے کل کاروبار علی پیا دو جگ دے وچ چل جائے کل کاروبار علی جنت جا رکھ دل وچ پیار علی دا جے دل وچ پیار علی دا تے ہن نارا مار علی علی یا علی سبحان اللہ علی یا علی 40 دن خیبر سب مسلمانوں پتہ ہے کہ فتح نہیں ہویا 40 دن آیا یا علی بادشاہ مخاطب ہو کے سردار دو جہان بادشاہ فرماندے نے یا علی ہن جلدی یا میری عدت پچا ہے دل میری بھونڈ رہ گئی 39 دن اگے پچ پچ کے میری فوج نیوانی بہ گئی میرے وعدے دی تاریخ وچوں اکو رات اج دی رہ گئی جے سچ پوچھنا ہے نہ فوجیاں تو میری بالکل ہی چنتا لگ گئی سرکے جاواں جناب سلمان سرکار فرماندے نے جڑا میرے ویر دے آن دی پہلے مینوں اطلاع دے گا میں اونوں جنت دی بشارت دیاں میں ادھروں دیکھاں اے ادھروں دیکھن کچھ ادھروں دیکھن کچھ ادھروں تے جناب سلمان نے اتو دیکھنا شروع کر دیا توجہ جناب بیٹا خاموش بھائی جناب سلمان اتو دیکھنا شروع کیتا لوگوں نے کیا سلمان علی نے ادھروں آن ادھروں آن ادھروں آن تسی اتوں کی دیکھ دے ہو پاک سلمان فرماندے نے مینوں قسم ہے محمد و آل محمد دی اس عاشقی دی جس دن دی انہاں دی غلامی کیتی ہے نا مینوں پتہ لگ گیا مشکل ویلے اتو ہی آؤں سبحان اللہ مشکل اتو ہی آؤں اتو ہی آؤں انہاں دا تھلے رابطے کوئی نہیں رہندا کیونکہ خاص نے تے انہاں دے رستے بھی خاص نے مقام بھی خاص نے جگہ بھی خاص نے بے شک تے انہاں کہا ہون انہاں کہا دین تے مشکل آئی انہاں کہا اگر دین تے مشکل آگئی تے پھر کی ہویا ہے تیر مشکل کشاوی تے ہے نا انہاں کہا مشکل کشاوی کتے نے تے کدو آن گئے تے جناب سلمان جواب دے کے فرما دے مشکل میں مشکل کشاوی مشکل میں مشکل کشا
اصغر کوئی عیسیٰ تو نہیں جو گود میں بولے اصغر کوئی عیسیٰ تو نہیں جو گود میں بولے نیک نصیبوں
نصیبو نیک مائیں بچوں کو دودھ پلاتی ہیں علی علی کہہ کر نیک مائیں بچوں کو دودھ پلاتی ہیں علی علی کہہ کر کیونکہ یہ وہ نام ہے جو حلالی کی پہچان رکھتا ہے یہ وہ نام ہے جو حلالی کی پہچان رکھتا ہے کیونکہ یا علی بادشاہ فرماتے ہیں کہ میں وہ علی ہوں جو ماؤں کے شکموں میں شکلیں عطا کرتا ہوں میں وہ علی ہوں جو ماؤں کے شکموں میں شکلیں عطا کرتا ہوں سبحان اللہ سبحان اللہ تیری وچ عقل دینا علی آوے تیری وچ عقل دینا علی آوے ایدے تے نوکر سمجھ چ نہیں آوندے ایدے تے نوکر سمجھ چ نہیں آوندے او سمجھ نہیں آوندے تے تینوں علی کیویں سمجھ چ آ جائے گا سبحان اللہ فرشتہ موت تیری روح کو بدن سے جب جدا کرے گا اور یہ مالو زر ساتھی نہ کوئی تجھ سے وفا کرے گا تو قبر کی خوفناک وادیوں میں حوس کا سامنا کرے گا نکیر و منکر حساب لیں گے تو ایک فرشتہ ندا کرے گا کیا ابھی ضروری بدن سے جب جدا کرے گا یہ مالو زار ساتھی نہ کوئی تجھ سے وفا کرے گا تو قبر کی خوفناک وادیوں میں حوس کا سامنا کرے گا نکیر و منکر حساب لیں گے تو ایک فرشتہ ندا کرے گا یہ کون ہے اور کہاں سے آیا بتا کہ کیا ماجرا کرے گا اگر تو ہے علی کی مدد کا منکر بتا کہ اس وقت کیا کرے گا بتا کہ اس وقت کیا کرے گا میری گزارش کو مان لے عاقبت بنا رنگ رنگ ہو جا نگر نگر میں گلی گلی میں نگر نگر میں گلی گلی میں یہ کام کرتا جا ابھی ضروری ضروری ہے ہر حال پہ ہر کام پہ علی ضروری مولا علی علیہ السلام تے جناب سلمان بیٹھے نے تے عرض کر کے کہندے نے مولا مینوں ایک گل تے دسو میں آپ دے ویڑے دی غلامی کیتی مینوں ایہدا سلا کی ملے گا آپ دے ویڑے دی غلامی کیتی مینوں ایہدا سلا توجہ رکھنی جناب میرے ال بڑا قیمتی مضمون میں شروع کیتا ہے ایدہ صلہ کی ملے گا کہ مولا علی علیہ السلام فرماندے نے سلمان جیسا تواڈا آخری وقت ہوئے گا ایسا کسی نبی دا بھی نہیں ہوئے گا
اچھا منیر جی ایسا کسے نبی دا وی نہیں ہوگا انہاں کہ مولا کس دا سرکار فرمان دے نے کہ جدوں تہاڈا اپنی وقت ہوئے گا تہانوں خود پتہ چل جائے گا مولا کس طرح لگے گا پتہ مولا فرمان دے نے تہاڈے نال مردے گلاں کرن گے اور تہانوں خود پتہ چل جائے گا کہ اج میرا آخری وقت ہے کچھ عرصہ گزریا جناب سلمان قبرستان کو گزرے السلام علیکم یا اہل القبور دی جگہ وعلیکم السلام دی جگہ قبر پٹی مردہ اٹھ کھڑا ہویا جناب سلمان سوال کر دینے میں بھی بندے خدا کدی امت انہیں کہ حضرت عیسیٰ دی انہیں کہ اچھا کدوں دا تو اتنے آیا انہیں کہ 650 سال ہو گئے نے کو قبر دی جزا کو سزا انہیں کہ بہتا تے کوئی سلمان جاندا نہیں 650 سال ہو گئے مینوں اس دنیا تے آیا اجے تک میرے گلے دے وچ موت دی کراہٹ موجود ہے جناب سلمان نو اپنے مالکاں دے فرمان یاد آ گیا لفظ یاد آ گئے کہ اج تے میرا آخری وقت ہے گھر جا کے کہندے نے لو وی گل سنو میری میرا کفن دفن جنازہ نہ کوئی کرے تے نہ کوئی پڑھے انہاں کہ سلمان کیویں دی گل کر رہے ہو تسی تے جے اساں تیرا کفن دفن جنازہ کرنا پڑھنا نہیں تے تیرا کنے پڑھنا ہے تیرا کنے پڑھنا ہے تے سلمان کہندے نے اے دی سرو جنہ پیچھے کسی کامل دات ہوئے مرید نو شرمندہ نہیں ہون دیندے میں قربان جاواں جناب سلمان دی ذات تو کہ یا علی بادشاہ نے اپنے غلام نو اپنے دستے کبریائی نال اللہ والے ہاتھاں نال میرے ویر دے ہاتھ نے جویں دستے ید اللہ نے اللہ دے ہاتھ میرے ویر دی زبان نے جویں لسان اللہ میرے ویر دا چہرہ جویں وجہ اللہ اکھاں عین اللہ سر تو لگ کے پیراں تک فرما دے نے سارے کرم اللہ اے سارے اللہ دا کرم بن کے آیا صدقے جاواں یا علی بادشاہ نے اپنے ویر نو اپنے ہتھاں نال غسل دتا ہے اپنے ہتھاں نال لحد چتاریا ہے اور آپ جنازہ پڑھے اپنے غلام دا واری آ گئی منکر نکیر دی کم بزنی اللہ اٹھ اللہ دے حکم نال من ربوں کا من نبیوں کا من اماموں کا من کتابوں کا رب نبی امام کتاب کونی تے تیرا کیڑا ہے جدے تے سر تے جائیں او کون ہی تے سلمان کہندے نے بہتا تے مینوں کوئی نہیں پتا صرف ایک گل دا پتا ہے اگر علی نہیں تو پھر کچھ بھی نہیں اور نہ کہا اچھا ہن سانوں یہ دس ایتھے آیا ہے تے لے آندا کی آ کر کے کی آیا ہے انہیں آخیا میں کی کر کے آنا سی انہیں آخیا کی لے آندے حساب کتاب دے سانو جناب سلمان کہندے نے ਤੁਸੀਂ ਦੋਨਾਂ ਮੇਰੇ ਕੋਲੋਂ ਪੁੱਛਿਆ ਮੈਂ ਇਕੱਲਾ ਤੁਹਾਡੇ ਦੋਨਾਂ ਕੋਲੋਂ ਪੁੱਛਣਾ ਪਹਿਲਾਂ ਤੁਸੀਂ ਦੱਸੋ ਤੁਹਾਡਾ ਕੌਣ ਹੈ ਤੁਹਾਡਾ ਕੌਣ ਸਲਮਾਨ ਤੁਹਾਨੂੰ ਨਹੀਂ ਪਤਾ ਕਿ ਇੱਥੇ ਜਿਹੜਾ ਆਉਂਦਾ ਅਸੀਂ ਉਹਦਾ ਹਿਸਾਬ ਲੈਂਦੇ ਹਾਂ ਦੱਸ ਕੀ ਕੀਤਾ ਜੀ ਇਹ ਸਾਡਾ ਦਸਤੂਰ ਹੈ ਸਦਕੇ ਜਾਵਾਂ ਕੁਰਬਾਨ ਸਾਡਾ ਇਹ ਦਸਤੂਰ ਹੈ ਅਤੇ ਜਨਾਬ ਸਲਮਾਨ ਜਵਾਬ ਦੇ ਕੇ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਕਰ ਅੱਛਾ ਅੱਛਾ ਤੁਹਾਡਾ ਇਹ ਦਸਤੂਰ ਹੈ ਕਿ ਤੁਸੀਂ ਪੁੱਛਦੇ ਹੋ ਹੁਣ ਮੈਂ ਦੱਸਾਂ ਕਿ ਮੈਂ ਕਿਵੇਂ ਆਇਆ ਉਹਨਾਂ ਕਹਿੰਦਾ ਦੱਸ
تے سلمان کہندے نے دستور تے بے شک بحث کرو بے وارث نہیں چاچا منیر جی ادھر میرے ہل دھیان کرو اے چاچا منیر جی ہوں تو مولا منظوریاں کر نہیں لیا آمین میں کہ مولا منظوریاں کر نہیں لیا آج منظوری جدو یار ویڑے والا علی ضروری ہے انہاں کہ کی کیا انہیں کہ بے وارث نہیں مینوں چھڑکو نہ مینوں چھڑکو نہ مینوں آپ علی دفنانا ہے مینوں تے آپ میرے مولا آپ آئے نے اچھا تے اس دین تو واقف کیویں ہویا اس دین تو واقف کیویں ہویا تے سلمان کو جواب دے کے فرماندے نے نا واقف ہاں میں دینی ہوں تو سیدہ انج دا رنگ لایا تقدیر بھی ناز کرن لگ پئی تقدیر بھی ناز کرن لگ پئی جدو سین نے چاچا فرمایا صحابہ نے عرض کی تھی مولا میں معراج تے گئے سو وہ جگہ کیسی وہ فضا کیسی وہ ماحول کیسا وہ رستے کیسے وہ مکان کیسے وچ مکین کیسے وچ مکین مکین کیسے تو سرکار دو عالم فرماتے ہیں آؤ میں آپ کو بتاؤں میں نے دیکھا کیا ہے میں نے دیکھا کیا ہے مولا سانو ایتھے دسو تک ساڈا ایتھے معراج ہو جائے تے سرکار دو عالم فرماندے نے آؤ میں دساں میں معراج تے دیکھا کی جا کے میں پہنچ کے اپنے مقام اُتے پہنچ کے اپنے مقام اُتے پہنچ کے اپنے مقام اُتے میں پہنچ کے اپنے مقام اُتے ایک عجب حجاب ویکھیا ہے عجب حجاب
لطف اس حجاب دے اندر میں بے حسابا ویکھے آئے جس نور تو رب ظہور ہویا ہاتھ آیا نا باہر تے مندری یا علی بادشاہ دی معراج دے پردے چ جدوں ہاتھ باہر آیا تے سردار دو جہان اپنے ویر دی انگوٹھی نو ویکھ کے نا تے اللہ نو فرماندے نے مولا ایڈی ضروری ہے میں دلیل پیش کر رہا ہوں آتی اللہ واتی الرسول وا اولی الامر منکم قرآن چلا ارشاد فرما دے تین ولی نے ایک میں ولی آتی اللہ واتی الرسول وا اولی الامر منکم دوجا میرا محبوب ولی تے تریجا او ولی ہے جڑا ہووے حال تے رکوع وچ تے دیوے زکات تریجا او ولی جڑا ہووے حال تے رکوع وچ دیوے زکات یا علی بادشاہ شہنشاہ مال کے دو جہان بلکہ مال کے ہر جہان آپ حال تے رکوع وچ نے ایک سوالی آ کے عرض کیتی مولا تیری جوڑی جیوے حسن تے حسین ادنا جہا مانگتا تیرا تے میرے تے مشکل کشائی کرو یا علی بادشاہ عبادت بھی جاری رکھیے سوالی دا سوال سنے مندری والا ہاتھ پیچھے کر دیتا توجہ جناب مندری والا ہاتھ پیچھے کر دیتا اشارہ کیتا کہ مندری اتار لے او سوالی نے مندری اتاری مندری اتاری تے سوالی لالو لالو گیا چمدا جا رہے باہر چمدا جا رہے یا علی تیری جوڑی جیوے یا علی تیری جوڑی جیوے یا علی تیری جوڑی جیوے او مخالف سن دو چار بار کھلوتے اجے بھی بڑے نے انہاں آخیا ہوئے اندر گیا سیں کچھ ہور ہیں باہر نکلے کچھ ہور ہیں ایدی وجہ کی چم کے کہن لگا مینوں یا علی بادشاہ نے مندری ایسی عطا کیتی مینوں کو کمی رہ نہیں گئی اللہ انہاں جملیاں دی کرن دی تے سنن دی بھی معافی دیو نہ کہ چھڈ آ دو چار دینار لے بازار چلا جائے ہو جی کئی مندریاں لب جاندیاں یا علی بادشاہ دا ملنگ کہندا خبردار میرے مالک دی مندری دی قیمت نہ پا انہاں کہ کیوں انہیں کہ تو جان دے نہیں ہے مندری ہے اصل کا
ਕੀ ਹੈ ਉਹਨਾਂ ਕਹੇ ਕੀ ਹੈ ਤੇ ਤਾਰਫ ਕਰਵਾਉਂਦਾ ਸਵਾਲੀ ਤੁਸੀਂ ਗੈਰ ਸ਼ਨਾਸ ਉਹ ਜਾਣਦੇ ਨਹੀਂ ਤੇ ਜਿਹੜੀ ਮੁੰਦੀ ਜੀ ਮੈਂ ਕੋ ਡਈ ਇਮਰਾਨ ਦੇ ਚੰਨ ਦੀ ਉਂਗਲੀ ਵਿੱਚ ਇਮਰਾਨ ਦੇ ਚੰਨ ਦੀ ਉਂਗਲੀ ਵਿੱਚ ਮਸ ਨਾਲ ਰਸੂਲ ਦੇ ਥਈਏ ਇਮਰਾਨ ਦੇ ਚੰਨ ਦੀ ਉਂਗਲੀ ਵਿੱਚ ਮਸ ਨਾਲ ਰਸੂਲ ਦੇ ਥਈਏ ਹੋਰ ਦੱਸਾਂ ਇਸ ਮੁੰਦਰੀ ਦੀ ਸ਼ਾਨ ਇੱਕੋ ਬੋਸੇ ਦਿੱਤੇ ਇੱਕੋ ਬੋਸੇ ਦਿੱਤੇ ਕੁੱਲ ਨਬੀਆਂ ਨੇ ਜਦੋਂ ਅਰਸ਼ ਅਜ਼ੀਮ ਤੇ ਗਈਏ ਜਦੋਂ ਅਰਸ਼ ਅਜ਼ੀਮ ਤੇ ਗਈਏ ਹੋਰ ਜ਼ਰੂਰੀ ਹੈ।